بازار میں نا اس ویلے ترون گیا ہے جی، توڑ توڑ بازار بلاک ہو گیا ہے جی۔ اوئے ہوئے ہوئے۔ اور گرمی جڑی ہے نا جی، وہ بھی بہت ہی زیادہ۔ اج کا ٹمپریچر ہوسی ہے تقریباً 45 ہوسی ہے۔ ہاں، ویور اتھا ہونے سے نا، جتنے تساں کی تکڑے پے نا۔ جام اچ گیا تو عوام کی راستہ نہیں ملی رہا کہ کس راستے اساں راہ پار ہوئی ہے۔ گرمی ہے۔ سب کی گرمی لگنی۔ ارے ٹھنڈے علاقے جا بندہ اچھنا سی گرمی نہیں لگنی۔ اساں لے رہے ہیں، ٹھیک ہے۔ سو اچھے جانے رہنے ہو نا۔ اج کل عوام جڑی آئی رہی نا انگلینڈ تو اس مہینے چ آئی رہی ہے۔ گرمی کافی زیادہ ہے، پر پھر بھی عوام کی ہن ظاہر ہے اتھا رہنا تو پیسی ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں ہاں راشد شبیر، تساں تک جڑے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت اچ پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کی نیت ہے۔ اس ویلے میں موجود ہاں اپنے گھر اچ۔ گرمی بہت ہی زیادہ ہے۔ اساں جڑے کھلتے ہیں او بھی چھاواں نے نیچے ہی کھلتے ہوئے ہیں، تے گاں ساڑی جی کھلتی ہوئی نا، او بھی چھاواں نے نیچے ہی کھلتی ہوئی ہے۔ کیاں کہ اج کل چھاواں سے بغیر کوئی گزارا کونی ہے۔ اگر دھپے جاسو نا، تاں اتھا تساں بھجی جاسو ہے۔ تاں باقی ماشاءاللہ تساں چیک کرو ہے، سارا گراں، سارا پیارا گراں، ماشاءاللہ ہمیشہ نی طرح اس نا جو ویو ہے نا، او کمال نا ہی ہے۔ ساڑے باغ نی صورت حال ہے، پیاز لایا سی تے پیاز ہن سکنا پیا۔ اس نے دیہاڑے اینڈ ہی لگے ہوئے۔ مین کہ اے وی ہن پٹنے جوگا ہویا ہویا۔ اے باہر نا ماحول اے ہے کہ باڑیاں لین ہونیاں پیاں، اکثریت باڑیاں تے لین گئیاں۔ گائیاں تساں نظر آئی رہیاں سن، اے وی چھاں وی لوڑی تے کھلتیاں ہویاں، تے بکریاں وی چھاں لوڑی تے کھلتیاں ہویاں۔ جیسا کہ تساں بیا کہ اج کل چھاواں سے بغیر کوئی گزارا کونی ہے۔ باقی ہے اج جمعہ مبارک، تے سبھاں سوں پہلے تساں کی بہت بہت جمعہ مبارک۔ باقی اساں اے وی نوٹ کری رہے ہاں کہ ڈیم بہت ہی تیزی نال اپر آئی رہیا۔ تاں ہور کچھ دیہاڑے گزرے نا، مہینہ گزریا نا، تاں اے ڈیم سملوٹھا پہنچی جاسی ہے۔ فائنل اس ویلے میں پہنچی ہاں جی خادم آباد بازار۔ ہمیشہ نی طرح اساں موٹر سائیکل اپنا کھلایا جی چھاواں۔ اے ہے کہ اس واری اساں کی موٹر سائیکل جا کھلانا پئی گیا نا، او برانڈے نے تھلے کھلانا پئی گیا۔ کیاں کہ اساں کی بوٹیاں نے تھلے جگہ کونی ملی ہے، اتھے گڈیاں موٹر سائیکل آلریڈی کھلتے ہوئے سن، اور باقی عوام آئی رہی ہے، او وی اپنے گڈیاں موٹر سائیکل برانڈے نے تھلے ہی کھلائی رہے۔ کیونکہ بازاری ہور جگہ کوئی بچی کونی ہے۔ ماسٹر اج بنائی رہے دیگاں، او اج انہاں دیگاں سنبھالیاں ہوئیاں۔ ٹور ہے تے باہر نکلسو۔ سو ڈرنا ہی رہیا ہے۔ اے ماڑے ماڑے پانی لان گے۔ روڈے دھوڑ کھکل زیادہ ہے۔ اے اساں صورت حال چیک کری نو بوٹیاں نی۔ کیونکہ اساں اتھا موٹر سائیکل لانے ہونے آں۔ اج اساں کی اتھا جگہ ملی کونی، اتھا رش کافی زیادہ سی ہے۔ تے دھپا تے بندہ اج کل کھلنا پسند ہی نہیں نہ کرنا، نہ گڈیاں آلے کھلے پسند کرنے، تے نہ ہی موٹر سائیکلاں آلے، تے نہ ہی پھیری آلے۔ انہاں نی کوشش یہ ہے کہ اساں کی کدھر چھاں ملے تے اساں اپنے گڈیاں موٹر سائیکل اتھا کھلاں۔ اج اساں اے وی چیک کری رہے ہیں کہ پھیری آلے پاپے جڑے آئے ہوئے نا، او گھٹ آئے ہوئے۔ اج پھیری چ او چیزاں آئیاں ہونا جنہاں وچ پانی گھٹ ہونا ہے جی۔ مین کہ سیب، آڑو، اس طرح دیاں چیزاں آئیاں، باقی دمانا کھکڑی جڑا ہے نا، او گھٹ آیا، پتہ نہیں گرمی نی وجہ سے او ہن سکی گیا یا انہاں پانی سکی گیا، او اساں کی نظر نہیں آئی رہے۔ گڈیاں جڑیاں آئیاں نا، او وی کیلیاں تے سیباں تے امباں آلیاں آئیاں ہوئیاں۔ اجے وی پھیری آلے پاپے آئی رہے، او ختم نہیں ہوئے۔ ویسے سردی نا موسم اگر ہویا نا، تاں اے پاپے صبح 11 بجے، 10:30 بجے پہنچی اچھنے۔ اے جا ہن آئی رہے، سیٹنگ کری رہے، دکاناں نی سیٹنگ شیٹنگ کری رہے سن، تاں پھر پاپے سن، ذرا گرمی ہونی ہے، گرمی اتھا کھلن نہیں ہونا۔ پاپیاں نی کوشش یہ ہے کہ اساں عین ٹیماں پر، عین موقع پر اچھاں آ۔ بازار کی اج اساں زیادہ چیک کری رہے ہاں، پیاز کافی زیادہ ہے، پیاز ہن نکلی رہیا تازہ تازہ۔ ظاہر اس نی ڈیمانڈ ہے نا، او وی کافی زیادہ ہے۔ ذرا پیاز پرانا ہوئی جانا، اس نی ڈیمانڈ جڑی ہونی نا، او گھٹ ہی جانی ہے اور اس کے بعد مہنگا ہوئی جانا ہے۔ ہن اس نا سیزن چلی رہیا، ذرا اے مناسب ریٹ وچ وی ہے۔ ٹماٹراں گڈی میں فل بھری ہوئی ہے۔ پار وی ٹماٹراں نی گڈی آئی ہے، پیاز نی آئی ہے۔ سبزی نیاں گڈیاں اساں اج زیادہ نظر آئی رہیاں، پھل فروٹ نیاں گھٹ نظر آئی رہیاں۔ کیا وجہ خان صاحب؟ پیاز تے ٹماٹر زیادہ چلی رہیا، باقی فروٹ اساں چیک کرنے آں، دمانیاں سیزن چلی رہیا سی، دمانا اساں کی نظر ہی کونی اچھنا پیا۔ کیا وجہ؟ گرمی نی وجہ سے نظر نہیں آئی رہیا یا ریٹ نی وجہ سے؟ میں منڈی نہیں جانا، میں خالی ڈرائیور ہاں۔ سو خالی ڈرائیور ہو؟ کیا کہ دکان آلیاں کول وی کونی تے گڈی آلیاں کول وی، کیا وجہ؟ خان صاحب، کیا وجہ دمانا کونی نظر اچھنا؟ ہاں، مہنگا ہو گیا تھوڑا سا۔ مہنگا ہوئی گیا اس وجہ سے؟ بارش نہیں ہونا، اس وجہ سے مہنگا ہو گیا۔ گانا اور زیادہ چلنا ہے، گرمی ہے۔ میں سمجھا گرمی نی وجہ سے نہیں آیا ہے۔ جی، نہ، نہ، گرمی ہے، گانا زیادہ چلنا ہے، مہنگا ہے، 2000 روپے من ہے۔ اس وجہ سے میں بھی تکیا کہ گڈیاں اگے اچھنیاں ہوئیاں سن دمانیاں نے، او تاں جنوں آئی کونی۔ سستا سی نا 1500، 1400، 1600 روپے من سی نا۔ زیادہ مہنگا عوام بھی نہیں کھڑنی۔ ہن 2000 روپے من ہوئی گیا۔ نہ ہی سمجھو پھر۔ اے دمانے نی نہ ہی سمجھو کہ دمانا مہنگا ہوئی گیا، زیادہ مہنگی چیز جڑی ہے، وہ عوام کھڑنی ہے، عوام نی کوشش کی ہے، اور یہ سستی چیز ہے۔ تو پھر اساں کھڑا ہاں۔ 50، 60 روپے کلو لبنا پیا سی، تو اس ویلے تو عوام کھڑنی سی، ہن زیادہ مہنگا ہوئی گیا، تو عوام نی کوشش یہ ہے کہ سستی چیز لبھے تو کھڑا۔ ظاہر ہے مہنگا ہوئی گیا تو عوام کتھوں کھڑسی ہے۔ جمعے نی عوام آئی ہے، رش کافی ہوئی رہیا۔ اللہ شکر، تساں سناؤ، سب ٹھیک ہے؟ گرمی تے نہیں؟ گرمی بہت ہے۔ صحیح، گرمی کونی لگنی؟ اساں کی نہیں۔ اتنی زیادہ گرمی ہے، پسینہ ماڑا بگی گیا۔ اے آخنے کہ گرمی کونی لگنی ہے۔ تے ادھر خان حضرات کھلتے ہیں، تے انہاں کو پچھنا گرمی ہے یا کونی ہے؟ گرمی کدھر ہے؟ سردی ہے، سردی، گرمی کوئی نہیں ہے۔ باہر نکلو نا۔ باہر نکلے، گرمی کوئی نہیں ہے۔ شاموں باہر نکلو، پتہ لگا سی گرمی ہے یا کونی ہے۔ گرمی کدھر ہے؟ گرمی ہے؟ گرمی تے خادم آباد، پورے پاکستان ہی گرمی ہے۔ خان صاحب، گرمی ہے کونی؟ کیا وجہ سے پسینہ کونی اچھنا؟ بس شکر الحمدللہ، پسینہ نہیں اچھنا۔ ماڑی تے تباہی مارن کی، اپنی کوئی رکھا بھی کرایا ہے۔ ہوا لگنی اس وجہ سے۔ ٹماٹر آندا نے، کھکڑی آندی نے۔ کیا بکی رہیا ریٹ ٹماٹر؟ 150 نے 2 کلو۔ 150 2 کلو۔ تے 100 کلو کھڑو تے 50 روپیے سے لبسی ہے۔ ویسے 75 روپیے بننا کہ تساں کھڑو ہے تے 50 روپیے۔ ماشاءاللہ، تساں چیک کرو جی۔ 200 روپے کلو ہے۔ عیدی پر، عیدی ہن نیڑے ہی آ۔ ذرا اساں کی پتہ گوشت وچ ٹماٹر ہی پینا، ٹماٹر اپنی بنسی ہے۔ تے پیاز وی تھوڑا دھڑی لبھی جانا تے۔ 150 دھڑی پچھا لبنا سی تے۔ او واقعی 150 دینے ہو سن۔ شاپر بنائی رہے دھڑی نے حسابے نال۔ پیاز تے آلو میں آخنا اتنا سستا ہوئی گیا، اتنا سستا ہوئی گیا۔ ہور کچھ کھانی ہی کونی ہے۔ گوشت ہن سوچو ہی نہ کہ عوام کھاسی ہے۔ ہور بس آلو، آلو، آلو۔ آڑے سارے پاپے آئے ہوئے پیاز والے۔ اے پیاز تیار کری رہے، پتہ لگنا اپنے باغ نا انہاں پیاز آندا ہے جی۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ سر ٹھیک ہے؟ جی الحمدللہ۔ پیاز تیار کری رہے ہو؟ کماساں تاں میں بازار۔ کس طرح؟ 150 نا 5 کلو۔ 150 نا دھڑی، 300 نا 10 کلو۔ تاں اگے 300 نا دھڑی وی نہیں سی لبنا ہونا۔ تاں ہن ہے کہ تساں کی 150 وچ، 300 وچ 10 کلو اور 150 وچ دھڑی ملنا پیا۔ اے بڑی تروڑی کسے آ؟ اے 1100 روپے نی ہے۔ 1100 من وزن، 40 روپے کلو وزن ہے جی۔ تاں میں وی کھکڑیاں آندیاں ہوئیاں، پتہ نہیں کہہ جاؤں آندیاں ہوئیاں انہاں۔ استاد جی، کیا حال ہے؟ سر ٹھیک ہے؟ کیا نام ہے پاپے نا؟ کہہ جا سوں؟ اساں ڈڈیال رہنے ہیں جی۔ ڈڈیال رہنے ہو؟ جی۔ تے اتھے ڈڈیال نی ہے کھکڑی یا؟ کھکڑی پنڈی سوں آندی بھائی رہنی ہے جی۔ اچھا، کس طرح کلو؟ اے 300 نی دھڑی دینے پے بھائی۔ اچھا، 300 نی دھڑی۔ مٹھی بھی ہے؟ مٹھی میں۔ رس والی؟ بھائی چیک کرو۔ اے ہن جمعے سوں بعد موسیٰ پھر چیک کرساں، اگر اساں چیک کرائی یا تے نہ کرائی نے تاں پھر اکھاں نوٹی دا اساں وی لگے جاساں۔ استاد جی چیک کرائی تے دینے ہوئے۔ استاد نے پچھے فوٹو لائے ہوئے تاں ہولے۔ اللہ خیر ہی ہے پھر۔ استاد نے مچھ وی جیہڑی رکھی ہوئی نا، او وی اوہے رکھی ہوئی ہے۔ باقی جلنے ہیں جی مسجد وچ نماز جمعہ پڑھی چھڑے ہیں۔ اساں کی ملنے ہیں جمعے نی نماز سوں بعد۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ سر ٹھیک ہے؟ ہاں۔ بچے ٹھیک ہے، کھلتے ہوئے نا؟ اللہ کا شکر۔ اور سناؤ، سر ٹھیک ہے؟ اللہ شکر ہے۔ یہ والا ٹھیک ہے؟ یہ والا بھی ٹھیک ہے۔ یہ نہیں نا ٹھیک ہے؟ یہ چھوٹا بچہ ہے۔ یہ اسی لیے ہم نے نکال دیا ویڈیو سے۔ ہاں، یہ اونچی کرے کیا؟ ماشاءاللہ، پاپڑوں لایا ہوا جی، ٹینڈا، ٹماٹر، پیاز۔ خان صاحب، کیا حال ہے؟ سر ٹھیک ہے؟ پیاز دے رہے، ٹماٹر بھی۔ ہاں جی، ہاں جی۔ کس طرح بکی رہیا؟ چنگا بکی گیا۔ پیاز 150 روپے دھڑی۔ 150 دھڑی۔ اور ٹینڈا؟ ٹینڈا 100 روپے کلو، 350 روپے دھڑی۔ کس باغ کا ہے یہ؟ یہ مولوی سجاد باغ کا ہے۔ یہ بٹلی؟ ہاں، بٹلی میں۔ نہ، پینا نہیں ہے، پینا نہیں ہے۔ پیسے بنڈی کے نہیں آیا۔ فائنلی نماز جمعہ پڑھی تے اساں آئی گیا جمعہ بازار۔ جمعہ بازار نیاں رونقاں، کتنی عوام اچھنی ہے جی اس جمعہ بازار وچ۔ اور جمعہ پڑھنے واسطے اتھا خادم آباد عوام آئی رہی ہے جمعہ پڑھی دا۔ ماشاءاللہ۔ لا تعداد عوام اچھنی ہے جی اتھا، نہ صرف خادم آباد اچھنی ہے بلکہ خادم آباد نے ارد گرد جتنے علاقے گاؤں لگنے نا، انہاں وچ اتھا عوام اچھنی ہے نماز جمعہ پڑھنے واسطے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بازار وچ رونقاں لگیاں ہوئیاں، عوام کسے آئی رہی ہے۔ میں کیا ہی بات ہے۔ اج عوام زیادہ خریدی رہی ہے ٹماٹر۔ ٹماٹراں نیاں بہاراں لگیاں ہوئیاں اج، اور پیاز نیاں۔ گل کیا حال ہے؟ سستا سی؟ کنی آئے ہو پیاز، ٹماٹر؟ اتنی زیادہ گرمی ہونے کے باوجود اتنی زیادہ عوام آئی ہے جی جمعہ پڑھنے واسطے۔ اے دن جیڑا ہفتے بعد ہی اچھنا ہے۔ عوام کی کوشش یہ ہونی ہے کہ اے نماز جامع مسجد خادم آباد جایا جائے، اتھا اے پڑھیا جائے۔ تساں چیک کرو، توڑو توڑ بازار عوام نال پرویا ہویا۔ بازار نے اینڈ تک تساں کی عوام نظر آئی رہی ہوسی ہے۔ کیا ہی بات ہے جی، ساڑے جمعہ بازار نی۔ ایہہ جیاں رونقاں صرف ساڑے بازار ہی لگی سکنیاں یاں۔ اور سب بازار چلے جانا، ایہہ جیاں رونقاں سب اتھے نہیں ملن گیاں۔ خادم آباد بازار چ ملیاں یاں۔ جناب، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ بڑے عرصے بعد نظر آئے ہو۔ سب خیر خیریت، اللہ دا شکر ہے، جیڑا ٹائم گزرنا پیا۔ داتا صاحب گئے ہیں، داتا صاحب تو اگلے گورنمنٹ بنانے پے۔ کدھر کدھر ہونے ہو؟ میں ہونا اتھا ہی ہاں۔ گھٹ ہی نظر اچھنے ہو۔ او کل میں ادھر گیا ادھر لاہور۔ اچھا، لاہور ہوئی آئے ہو۔ بڑی بات ہے۔ ادھروں۔ لاہور بھی موسم ہی ہے جائیے۔ ہائے، روڈ سارا پٹیا ہویا، کیا کر رہے ہیں پیا؟ روڈ پٹیا ہوا، گرمی نی سناؤ ہے۔ سارا پٹیا ہویا، اپروں گورنمنٹ بھی پٹی ہوئی ہے، نواں بنانے پے۔ اچھا۔ بس تکی ہے نا سارا کچھ کل۔ کل تک صورت حال ہی ہے جی ہے۔ باقی بازار سے اچھا کرو جی۔ رش نی صورت حال بنی گئی ہے، جس نی وجہ سے روڈ ہو گئی ہے بلاک۔ اے ہر واری اس طرح ہی ہونا ہے۔ اتھوں اگر گڈی لنگھی جائے نا، تے روڈ پوری نی پوری بلاک ہوئی جانی ہے۔ تے ہن سیم ٹو سیم صورت حال پچھلے دیہاڑیاں جی ہوئی گئی ہے، روڈ پوری نی پوری بلاک ہوئی گئی ہے۔ اوئے ہوئے ہوئے۔ اے نس جانا نا، اے شرمانا آ۔ ہاں ہاں۔ آج پتہ لگا مجھے۔ ہن چلو نیکسٹ ٹائم اچھا کرسی ہے۔ کاری نا بندہ ہی ننگی گیا ہن۔ کیا ہوئی سکنا؟ اوئے ہوئے ہوئے۔ ایسا چیک کرو جی بازار نی صورت حال۔ بازار میں نا اس ویلے پرون گیا ہے جی۔ توڑ توڑ بازار بلاک ہو گیا ہے جی۔ اوئے ہوئے ہوئے۔ اور گرمی جیڑی ہے نا جی، وہ بھی بہت ہی زیادہ۔ اج دا ٹمپریچر ہوسی ہے تقریباً 45 ہوسی ہے۔ تری رات نا جگراتا ہے اے سی کی۔ تے اپروں گرمی اتنی پینی پئی نا، اتنی پینی پئی کہ باہر منہ نہیں سیدھا ہونا یار۔ کھیرے بھی چنگے موٹے پسند کرنے۔ کھیرے بھی چنگے موٹے۔ کھیرے بھی تازے گھنے، ظاہر ہے۔ گرمی اتنی تائیں ختم ہو۔ کھیرے کھانے والے دمانے تے اج آئی گئی تے گرمی ختم ہوئی جائے ٹائم ہے نا۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اساں ویور اتھا ہونے سے آندا، جتنے تساں کی تکڑے پے نا، سارے کی سلام۔ وعلیکم السلام، تساں کی السلام علیکم، تے جمعہ مبارک ہوئے۔ تے کیا ناں ہے سونا؟ جاوید اقبال۔ کیا جا سوں؟ گجوروں۔ اچھا، ماشاءاللہ۔ کدوں آمد ہوئی ہے؟ پچھلے ہفتے۔ جمعہ پچھلے اتھے ہی پڑھیا سنے یا؟ نہ، نہ، جمعے تے لیٹ ہوئی گئی سی۔ اج جمعے شامل ہوئی گئے ہو۔ تو ماشاءاللہ کیسا لگی رہیا؟ سارے کی سلام دعا تے جنہاں میں دینا چاہنا انہاں کی پتہ ہے کون۔ اچھا، ٹھیک۔ ٹھیک ہے جی۔ جزاک اللہ۔ السلام علیکم۔ چلو، آنے پچھلے ہفتے آئے ساں۔ پچھلا جمعہ تو اتھا نہیں پڑھن ہویا، پر جنوں سا آئے ہاں، خادم آباد جمعہ پڑھیا۔ ماشاءاللہ بہت ہی اچھا لگا۔ لوکاں ملے ہاں، ظاہر ہے عرصے بعد بندہ اچھا ہے جسے اس جمعہ وچ مختلف لوکاں نال ملاقاتاں ہوئی جانیاں ہیاں۔ اساں کی ٹوری پھر بازاری صورت حال چیک کرایا۔ ایک جام اچ گیا تاں عوام کی راستہ نہیں ملی رہا کہ کس راستے اساں راہ پار ہوئی ہے۔ اتنا زیادہ رش ہے جی۔ اے رش جڑا ہونا نا، انہاں گڈیاں نی وجہ سے ہی ہونا ہے۔ ایسا چیک کر کے نو جی، رش نی صورت حال۔ تے صاحب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جمعہ مبارک ہوا ہے۔ کیا روڈ بلاک ہوئی گئی ہے؟ روڈ رش پئی گیا زیادہ، جمعہ پر تے لوک آئے، رش تو پینا ہی ہے نا۔ پرویز صاحب، السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ مڑی آئے ہو؟ مڑی آیا۔ سالہ بعد آئے ہو؟ سالہ بعد۔ کوئی شادی والا آیا کیا؟ نہ، نہ، ختم سی شادی نانی دا۔ اچھا، اچھا۔ اور سناؤ، کیسا لگی رہیا؟ ہاں، گرمی ہے۔ سب کی گرمی لگنی۔ ارے ٹھنڈے علاقے جا بندہ اچھنا سی گرمی نہیں لگنی۔ اساں لے رہے ہیں، ٹھیک ہے۔ سو اچھے جانے رہنے ہو نا؟ چھیویں مہینے کی کیا کہتا ہے، سو یا پہلی باری آئے ہو؟ نہ، نہ، سالوں سال ہی ہے، چھیویں ستویں مہینے۔ تو مہینہ ہن اتھا ہی ہو؟ ہاں، مہینہ کا۔ ترسو، ترسو۔ اتھا ہی ڈڈیا یا باہر بھی؟ باہر بھی۔ ہاں، ہاں۔ عرب جنے رہنے ہیں۔ ٹھنڈے تتے علاقے دوئے چیک کرساں۔ دوئے، دوئے، دوئے۔ اج کل عوام جڑی آئی رہی نا انگلینڈ تو، اس مہینے چ آئی رہی ہے۔ گرمی کافی زیادہ ہے، پر پھر بھی عوام کی ہن ظاہر ہے اتھا رہنا تو پیسی ہے۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اوئے ہوئے ہوئے۔ عوام نے ٹماٹر روڈاں پر رلنے جلنے ہیں۔ اے سا چیک کری کنو جی، کیا صورت حال اتھا بنتی ہے۔ ٹماٹر رلنے جلنے ہیں۔ یو کے دیاں پارٹیاں ملاقاتاں کری رہی ہیں۔ اوئے ہوئے ہوئے۔ میں کیا ہی بات ہے جی، ساڑے جمعہ بازار نی۔ اف، اتنی زیادہ گرمی، اتنی زیادہ گرمی، اتنی زیادہ گرمی پئی نا کہ عوام چھپنی جلنی ہے۔ السلام علیکم۔ بازار چ رش ہن آلموسٹ ہی ختم ہونا پیا۔ عوام جائی رہی ہے شاپنگ کری تے گھراں نی طرف۔ کیونکہ اج کل بازار جیہڑیاں رونقاں لگیاں نا، تھوڑے ٹائم واسطے ہی لگنیاں ہیاں۔ کیونکہ گرمی اتنی زیادہ ہونی نا، تو عوام نسنی ہے، اتھا کھلنی ہی نہیں ہے۔ 300 روپیہ دھڑی، 300 روپیہ دھڑی، مٹھا مال۔ ایک انہاں کھکڑی لائی ہے، تے 150 بندے انہاں کھکڑی چیک کرائی ہوئی ہے۔ کیا ہی بات ہے جی، سائیں کھکڑی۔ گڈ ہوئی گیا، ٹینشن لینی ہی نہیں۔ اساں کیاں ٹینشن لیساں جی؟ اساں گھنساں تے ٹینشن گھنساں نا۔ اگر گھنی ہی نہیں ہے تے پھر اساں ٹینشن کتھوں لینی ہے؟ اے تاں ٹینشن او لین جنہاں بھاپیاں گھننی ہے۔ واہ جی واہ۔ ادھر ٹماٹر والیاں بولیاں ماری رہے، ادھر پیاز والے ماری رہے، کھکڑیاں والے ماری رہے۔ مٹھے مال آ گئے، 300 روپے دھڑی آ گئے جی۔ کئی پہلے منڈیاں دے ریٹ 300-300۔ آ جی بھائی، 300-300 روپے دھڑی، 300 روپے دھڑی، 300۔ اج بولیاں لگی رہیاں جی، 300 روپیہ دھڑی، 300 روپیہ دھڑی۔ او جی بکی رہی نا جی، او کھکڑی بکی رہی ہے، تے پرنا سٹی تے بکی رہی ہے۔ کیا گرمی اتنی زیادہ ہے؟ گڈی پوری خالی کری۔ ہاں ہاں۔ مال انہاں نیرا ہی لائی ہویا، پر ہن انہاں پرنا ہن سٹنا ہی ہے نا، منہ اپنے چھپانے ہی ہے۔ ظاہری گل ہے جی۔ اے کھکڑیاں بیچنے کی وجہ سے چھپائی رہے اپنا منہ یا گرمی کی وجہ سے چھپائی رہے؟ گرمی ہے۔ شکر ہوئے پاپا نے آپ بولیا ہے۔ پاپا تے چپ رہنے۔ اور پاپا، صحت ٹھیک ہے؟ کیا وجہ سویرے چپ سو؟ میں پاپا بولا، بولا، آخر کار بولی ہی پئے ہوئے۔ پاپا بولے۔ گرمی کی وجہ سے چپ ہو یا ویسے ہی زیادہ چپ؟ نہیں پتا، مال مکی گیا، پنڈی شامی پھیرا لانا، پاپا تنگ پئی جانا، گڈی چلائی چلائی جائے۔ اچھا، چلائی چلائی تے تنگ پئی جانا ہے۔ تو اس وجہ سے دوے دن پنڈی نوں ٹورے ہونا، بتا لے بندے، تے رش ہی تکو نا۔ رش ہی کافی زیادہ سی یار۔ رش ہے، مال سوئی رکھنے جا کوئی نہیں ہونی۔ بندہ ٹکی جانا نا۔ بندہ ٹکی جانا۔ بندہ ٹکی جانا، سوئی نہیں ٹکنی۔ اتنا زیادہ رش ہونا جی۔ ماشاءاللہ جی، پاپے نال گپ شپ ہوئی ہے، عوام آئی رہی ہے، خریداری کری رہی ہے۔ جڑا سبزی خریدی رہی ہے تو اتھے ہی عوام فروٹ بھی خریدی۔ ساریاں رونقاں فائنلی اینڈ ہونیاں پیاں۔ اے پاپے ہن کلوزنگ کری رہے، 150-150 روپیہ دھڑی پیاز۔ باقی ہن ساری تیاری گھراں نی طرف ہونی پئی ہے۔ اساں بازار چ کھلی تے کیا کرنا ہے؟ اساں نیاں جڑا ویڈیو ہونی ہے نا، او وی عوام نال ہونی ہے۔ عوام اتھا ہن رہی کونی ہے، تے اساں اتھا رہ کے کیا کرنا ہے؟ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر، اللہ۔ گرمی تے نہیں؟ بس تھوڑی گرمی ہے جی۔ کہ میں بھی تکیا پاپا وہ کھلتے ہوئے چھاواں، کسا انتظار کری رہے ہو؟ میں اصل یہ حافظ ہو رہے، وہ تھوڑا کوئی چیزاں گھننے پہ میں انہاں نے اطلاع کرنا، میں چلو میں کرے تے میں۔ چلو ٹھیک ہوئی گیا، گرمی کیا بانی؟ گرمی ماشاءاللہ دوروں جائے سی۔ ہاں۔ بارش نی ضرورت ہے۔ بارش نی ضرورت ہے۔ تو پاپا ہور بانے جی گرمی اس ویلے زوراں چ، واقعی گرمی جڑی ہے جو او زوراں چ ہے۔ روڈا ہوئی نا کوئی پانی شانی لیا، دھوڑ شوڑ نہ بالی ہے۔ اگے جیسا کہ بائی رہے ساں کہ تساں واسطے پانی اساں اتھا لائی رہے ہیں۔ اے ہے کہ چلو انہاں چنگا کیتا، اتھا دھوڑ کھکل کافی زیادہ ہوئی گئی سی، ٹرالی موٹر سائیکل سا لنگھنے سن، دھوڑ کھکل کافی زیادہ اتھوں اڈنی سی۔ تو باقی اج تساں ویڈیو تکی ہوسی، یقیناً تساں انجوائے کیتی ہوسی۔ اگر اج نی ویڈیو اندر کسے قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تو معاف کرے، تو بہت جلد تساں نی خدمت کی نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔